السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و منی دوستاں، آ مردم کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، فرمائی حدیث نبی صلی اللہ علیہ وسلم روایت کتا امام مسلم، اذا دخلت العشر واراد احدكم ان يضحي فليمسك عن شعره واظفاره۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، انچو کہ ذوالحجہ شروع بی اولی روچا، اولی تاریخ ذوالحجہ، آ مردم کہ نیت کتا ما قربانی کشاں، آئی واسطہ جائز نہیں وتی ناکنا بچنی۔ آئی واسطہ جائز نہیں وتی میداں بچنی، یعنی صفائی بکن۔ ہرچ میدی بی بی آئی جانا جائز نہیں۔ اولی تاریخا چی ذوالحجہ دا کہ قربانی وتی کشی۔ آ مردم کہ نیت کتا، آئی واسطہ جائز نہیں وتی ناکنانی چنگ، وتی میدانی چنگ، بزاں صفائی کنگ تو کہ مثلاً میدانی جائز نہیں۔ جان ششت کن، گداں بدل بکن کہ بیشتر اندر صفائی، جان نہ شودی دہیں روچاں نہ جان بشود۔ صفائی مثلاً میدانی چنگ۔ گیشتر ما گوشت نہ کنیں، اتر رندو گوشی چطورے ہبر کن۔ چرے میدانی ناکنانی چنگ جائز نہیں۔ آئی کہ نیت کتا اولی روچا چی ذوالحجہ، اولی تاریخ داں وتی قربانی کشی جائز نہیں۔ آئی چی پیسر مردم اگہ صفائی کنگی وتی مید چنگیاں چیزے، یک تاریخا چی پیسر اگاں یہ نیت کتا ما قربانی کشاں، یک تاریخا چی پیسر، یک تاریخا رند جائز نہیں آ مردم استا کہ قربانی کشگی۔ سبقك بها عكاشة۔ ہستے دگہ من دوست جستے یک چیزے ہم بیاد بیتگا۔ زگری بھی جائز نہیں۔ زگری کشیتے آ قربانی جائز روا نہیں۔ ما انچو شرط ذکر کو مسلمانی بی بی، اہل کتاب جائز ہیں، کرسچنی یہودی جائز ہیں، مگر اشانی دگہ کسی جائز نہیں۔ ہاو، ما انچو کہ گو آئی آ مردم کہ قربانی کشگی ہیں، آئی واسطہ جائز نہیں وتی ناکنانی چنگ یک تاریخا دا قربانی کشی۔ صفائی چی؟ مثلاً میدانی چنگ، یعنی صفائی مردم جان شودی نوکیں گد گورا کا بروانی، بلے میدانی چنگ، ناکنانی چنگ، یہ چیز جائز نہیں۔